روس، انهن سڀني کي چئو ته ڪڃرا وڏا توهين جهاز کڻي هن آسيا کي ته وٺي ويا. سج تي چئو سج تي پهچو ڀلا، چنڊ تي پهچو، چنڊ کي ٻه ٽڪر ڪريو ڀلا. ڪجهه ڪونه ڪندا، سڄي دنيا جا ملڪ نوح چوٽي جا زور ڏين. جنهن چنڊ تي تون پلاٽ پيو تقسيم ڪرين، اهو چنڊ رسول جي اشاري سان ٻه اڌ ٿي چڪو آهي. توهان چنڊ کي ڪونه چيري سگهندا. هلو ملا مولوي پير فقير بابا ڀوپا. ملا مولوي پير فقير بابا ڀوپا ٽوڻائي پيرائي جادوگر ڌاري وارا سڀ گڏ ڪريو. سڀن کي گڏ ڪريو. چئو اهو کجي بيٺي آهي، هن کي سڏ ڪريو، هيڏانهن آهي، کجي کي سڏ ڪري هيڏانهن ڏسو اچي ٿي ڪونه. سائين ته وڏو پوتل فقير آهي، جيسين جيئرو تيسين پنهنجي رت کي به ڪجهه ڪونه ڏنو، مري موئي کان پوء پرائي جا پيٽ ۾ سڙاوا ڪري. وڏو پوتل فقير آهي، جيسين جيئرو هو تيسين وڏا زور ڏني، سچ سمائي به ڍڪي ڪانه. مري ويا ته هاڻي پرائين جا پيٽ ۾ ڀري. مائين کي کپي رولڻ، مائين کي شوق آهي رولڻ، ان کي مڙئي بهانو کپي. ڪهڙو وي وي آء پي ڀلو ڪپڙو وٺي وڃ، ڀلو ڪپڙو ڀلو سوٽ. زال کي چيو، هي تنهنجي لاء مون سوٽ آندو آهي 22,000 روپين جو. هي مون تنهنجي لاء چمپل جيڪا آندي آهي نه، اها نواز شريف واري ڇوري مريم کي پهرائي. کڻي هيئن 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 نه. سڀاڻي آئون پاڻ ٿي وڃان فتح چوڪ تي، نئون هينئر شاپنگ سينٽر رڳو ڇوريون ويٺيون، ڏسندي ئي پيٽ ڀرجيو وڃي. ڪهڙو وٺي ٿي وڻندس ڪونه، هن کي پاڻ رلڻو آ. ڳوڙ پاڻ وٺندي، بصر پاڻ وٺندي، ميٺ پاڻ وٺندي، لوڻ پاڻ وٺندي، شيمپو پاڻ وٺندي، ڪپڙا پاڻ وٺندي، هن کي مڙئي رولڻو. پٽ وٺڻ به پاڻ ويندي قلندر ۾. مڙس مان ڪونه ٿي ڀڳي. جيسين جيئرا هئا تيسين پنهنجين کي ڪونه ڏئي سگهيا، موئي کان پوء پرائي به سڻائي ٿي. سڀني پيرن فقيرن ملن مولين ٻاوا ڀوپا ٻوڙائي ٽوڙائي ٽوهه ڪڍڻ وارا جامڻ ڪڍڻ وارا سڀني کان گهرائي چئو نه کجي کي سڏ ڪريو هيڏانهن اچي ٿي نٿي اچي. ٽامڻ ٽوهه فلاڻا هن تي ڪاوڙ هن تي ماء هن تي ٽامڻ هن تي ٽوهه. اڙي ٽوهو ۽ ڪامڻ جي دنيا ۾ هجن ها ته قسم خدا جو آئون ڏينهن رات مٿو وڙهي گاڏي وڪڻي خرچ ڪري به سگهان. مون کي مايون راڄ تي قسم خدا جو هڻا وڻا وڄايا ڪري مري به سگهان راڄ جا لاهه ڏينهن ڪجهه ڪونهي رڳو ڪوڙ آهي. جو آهي هن کي ڪامڻ آهي گذر جا ڇايو ٺيڪ آ ويٺا سڀني کي چئو اچو سڏ ڪريو کجي کي. حضرت علي سائين فرمائي ٿو امام الانبياء سردار محمد مصطفيٰ صلي الله عليه وسلم ڪورو کڻي جهنگل جي خيال سان ٻاهر نڪتا، جهنگ ڪونه هو، هڪڙو کجي جو وڻ وڏا مليو وادي جو هن پاسي نڪتو. الله جي رسول فرمايو هيڏانهن هيڏانهن وڻ لڏي پاڙان پٽجي سري رسول جي قدمن ۾ آيو. وري ٻئي وڻ کي پاڻ سڏ ڪيو هيڏانهن اچ، وري اهو به پٽجي سري سائين جن جي قدمن ۾ آيو. پاڻ فرمايو پاڻ ۾ گڏجي پيو. ته آئون پنهنجي ضرورت کان فارغ ٿيان. وڻ لوڙهو ٺاهي پناهه ٺاهي بيٺا. سائين جن جڏهن فارغ ٿيا، پاڻ فرمايو هليا وڃو. وري وڻ هليا ويا. آهي ڪو دنيا جو سائنسدان جيڪو سڏ تي وڻ کي ڊوڙائي؟ هي سائنسي ايجادات اور شيء آهي، معجزو اور شيء آهي. سائنسي ايجادات جهڙي شيء ٺهي سگهي ٿي، پر معجزي جهڙو معجزو نه ٿو ٺهي سگهي. ڀلي ملا، مولوي، پير، فقير سڀ زور ڏين. معجزو معجزو آ. اهو نبي جي هٿ تي ظاهر ٿيندو آ. نبي صلي الله عليه وسلم جي انهن معجزن مان هڪڙو معجزو قرآن آ. جيڪو اڃا تائين هلي پيو. جيڪو زنده معجزو آ. جيڪو قيامت تائين هلندو. جيڪو قيامت تائين هلندو. جيسين قرآن آ تيسين قيامت ڪونه ايندي. جيسين قرآن آهي دنيا ۾ تيسين قيامت ڪونه ايندي. قيامت تائين قرآن هلندو. ڇو ته الله سائين قرآن ۾ چيو آهي ته اهو منهنجو آهي آئون هن جي حفاظت ڪندس. ان جي ڪري قرآن قيامت تائين هلندو. جيڪو قرآن جي مقابلي ۾ آيو آهي اهو بڇڙو ٿيو. قرآن جي مقابلي ۾ جيڪو به آيو اهو بڇڙو ٿيو. ۽ قرآن قيامت تائين هوندو معنيٰ ملا قيامت تائين هوندا. ڇو ته قرآن پڙهڻ ۽ پڙهائڻ وارا ڪير آهن ادا؟ مولوي آهن. حافظ قاري پوء کڻي توهان انهن کي ملون ڪيو پر حافظ قاري مولوي جيئن قرآن پڙهن ۽ پڙهائين. توهان جي ڄامشوري وارو ڊي سي آفيس ۾ ٻارن کي قرآن پڙهائيندو آهي؟ صوبيدار آفيس ۾ قرآن پڙهائيندو؟ مراد علي شاهه قرآن ٿو پڙهائي؟ پوء ڊي I جي قرآن پڙهائيندو؟ هيء پوليس هلي پئي جيڪا هيء کدڙن وانگي ٽولا ڪريو اها قرآن پڙهائيندي؟ قرآن پڙهڻ پڙهائڻ وارا ته مولوي آهن. قرآن قيامت تائين رهندو معنيٰ مولوي قيامت تائين ڳيچي ۾ آهن. مري ويا ٿي ادا. ڪيڏا به زور ڏيو ڇا به ڪريو. وڙي پي پي آڻيو وڙي ليگ آڻيو وڙي جيڪي وڙي تيڪي آڻيو ملا ڳيچي ۾ وڙي عمران خان کي آڻيو. جنهن کي وڻي تنهن کي آڻيو، هي ڪونه ويندا. ڇو ته قرآن جو قيامت تائين رهندو ته قرآن جي پڙهڻ ۽ پڙهائڻ وارا به رهندا، پڙهڻ ۽ پڙهائڻ وارا مولوي آهن، اهي قيامت تائين رهندا. هلو، توهان لکيل پڙهيل ماڻهو آهيو، توهان ته يونيورسٽيون به ويجهيون آهن. مهراڻ پائي، لمس پائي، الا سنگهه پائي، فلاڻو پائي، ٽيڳڙو پائي، ڍيرو پائي، سڀ پائي. هڪڙو ڇورو مون کي سڄي حيدرآباد ڊويزن مان سنڌ مان هڪڙو شاگرد مون کي ڪڍي ڏيو جيڪو ڀٽائي جي رسالي جو حافظ هجي، جيڪو ڏهين جي انگريزي جو ياد حافظ هجي. هڪڙو شاگرد پيش ڪريو جيڪو بائلاجي جو ياد حافظ هجي. توهان جي تعليم تي، بلڊنگن تي، ماسترن تي، ليڪچرارن تي، پروفيسرن تي، گريجوئيٽن تي، پينشنن تي اربون، کربون، ٽربون، چربون روپيا خرچ ٿين ٿا. حافظ هڪڙو ئي ڪونهي ڪو. اسين ملا مسيت ۾ ويٺا آهيون. نه ڪو اسان کي گورنمينٽ ٽڪو به ڪونه ڏئي. لولا به راڄن مان پنون، نصيب اوهان کان وٺون، وري جٺ به اوهان کي ڪريون، وري واعظ به اوهان کي ڪريون، وري ٻچڙي کي قرآن به پڙهايون. اسان کان پڇو، مسڪين ملا، جي چڙهون گاڏي ۾ ته سيٽ نٿي ملي، جي بيهون اليڪشن ۾ ته ووٽ نٿو ملي، جي بيهون مسيت ۾ ته پگهار نٿو ملي. ماستر جو پگهار 90,000، ملا جو پگهار 5,000. ماستر جو پگهار 90,000، 1,20,000. ايڪ ڏڏو ٻڏو پنج ٽڏو 13. مڪو مدينو هندستان ۾. ڇورا پيا پڙهن. دعا ڪريو ڪاپي پئي هلي نه ته سڀ پاڻ ناپاس ٿي. هن وقت پاڪستان ۾ گذريل سال شعبان جي مهيني ۾ وفاق المدارس العربيه جي سالاني امتحان ۾ جيڪي مڪمل حافظ ٿي سالانو امتحان ڏنو سي 46,000 هئا. اسان کان پڇو قرآن جا حافظ گهڻا آهن؟ هزارين نه مٿي، لکين نه مٿي، ڪروڙين جي ها. جنهن تعليم تي گورنمينٽ ٽڪو به خرچ ڪونه ٿي ڪري، انهي جا ڪروڙين حافظ موجود آهن. معلوم ٿيو ته ڪو هي ڪم هلي پيو مٿان. هي قدرتي سسٽم پيو هلي، نه ته اسان جا دشمن ته کوڙ آهن. جيڪو ٿو اچي سو چئي ٿو، ڪاليج ڀلي هجن، جيم خانا ڀلي هجن، گتا، ميلا، ملاکڙا، کدڙا، ناچ، ڳائڻ، وڄائڻ، يونيورسٽيون، اسڪول، ٻيا ٽيا سڀ هجن، ملن وارا مدرسا بند ڪريو. جيڪو ٿو اچي ٿو اسان تي ڪاوڙيو ويٺو آهي. جهڙا اسين هنن جي گهر ۾ گهڙيا هجون. ادا پرويز مشرف پرويز مشرف مسجد تي گوليون هلايون ڪيميڪل ڇڏي ڇوڪرين جا لاش ڳارائين قرآنن کي باهيون ڏنئي لال مسجد ختم ڪئي پوء مسجد ٺهي وئي، مدرسو ٺهي ويو، قرآن جي تعليم هلي پئي، پرويز بستري تي داخل آهي، روئي پيو. منهنجي سپريم ڪورٽ جي جج کان اپيل آهي چيف جسٽس کي آئون پاڪستاني آهيان منهنجي موڪل ڏيو آئون اچان ٿو. اها بيماري لڳي آهي پرويز کي جيڪا ابرهه بادشاهه کي لڳي هئي. پوء جنهن يمن جي بادشاهه هاٿين جو لشڪر وٺي بيت الله تي حملو ڪيو، پوء ابابيل جي فوج اچي ان کي تباهه ڪيو. ان يمن جي بادشاهه ابرهه کي جيڪا بيماري لڳي، قسم خدا جو اها ساڳي بيماري هن وقت پرويز مشرف کي لڳي آ. ان جا عضوا اندرو اندر ڳرن پيا. اڄ مري يا سڀاڻي مري، ڪلهه تو قرآن تي گولي هلائي ويس، مري جان ڇڏا. مسجد رهي پرويز ويو، قرآن رهيو پرويز ويو. مدرسا رهيا پرويز ويو. وري آيو نواز شريف. آيو وري نواز شريف. پنجاب جي اندر توهان هلو اسين سنڌ ۾ ويٺا آهيون. قسم خدا جو سوين مولوي گرفتار ٿي ويا راتو رات ڦاسي چڙهي ويا. سوين مولوي ڦاسي چڙهيا آهن پنجاب ۾. ميڊيا تي پابندي آهي ميڊيا ڳالهه ڪونه ٿي ڪري. سوين مولوين تي پرويز نواز شريف ڦاسي چڙهايو. سوين مدرسا پنجاب ۾ بند ڪرائين. اي مدرسا دهشتگردي اڏيل بند ڪريو. ممتاز قادري کي انهي ڦاسي ڏياري. ممتاز قادري کي ڦاسي ڏيارائين، مدرسا بند ڪرائين، مولوين کي ڦاسي ڏيارائين، پوء ڇا ٿيو؟ مولوي به ويٺا آهن، مدرسا به ويٺا آهن، قرآن جي گونج هلي پئي، نواز شريف. مريم ڪيپٽن صفدر شهباز. تيڪيو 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 تيڪي جان ڇڏايو ها ڪلهه ڪلهه ڪو ڏينهن توهان مدرسا تي بند ڪرايا ها اڄ توهان جو اثر ڪهڙو آهي نه هلئي اليڪشن ۾ بيهه به ڪونه سگهندي رڳو جيل ۾ ويو 1200 ارب ڊالر سعودي عرب جي واسطي سان فيصلو ٿيو سعودي عرب وارا وچ ۾ پيا 1200 ارب ڊالر نواز شريف ڏنڊ ڏنو آ تڏهن جيل مان نڪتو آ ٻاهر هاڻي به منهن لٿو پيو اٿس هاڻي نواز ڪڏهن فيس بڪ تي ڏسو نواز شريف کي ته منهن جي پوزيشن ڪهڙي اٿس ڪلهه ملڪ جو وزير اعظم هو اڄ تنهنجي پوزيشن ڪهڙي آ تون هميشه لاء نااهل ٿي وئين 1200 ارب ڊالر تون ڀريائين پوء به تنهنجي منهن ۾ دم ڪانهي ڪو. منهن سڄو لٿو پيو آهي. جنھن ماڻھو کي به ڪيلي ۾ دس زوري ڪم لائي ڇڏي. نواز شريف جو ڪم هوندو. نواز شريف جو منهن هوندو. ڪريو مقابلو قرآن جو. وري آيو آ زرداري. هل سڄڻ. گذر بلوچ حيدر، اجمل مجيد حيدر، رب حيدر، ٻيلي ثابتيون هٿ ڪريو، فائل تيار ڪريو. هي فائل تيار آهن. سوئس بئنڪ، دبئي، برطانيا، آمريڪا، هالينڊ، فلاڻا تيرا، 22 29 شگر بلو، لک ايڪڙ زمين تي رهمڻ سون. ڇڏ دم. نواز شريف کان پوء وارو وري هنن همراهن جو پيو اچي. جيئن ٽائر مان هوا نڪري ٿي وئي هوا نڪري. گيٽ آئوٽ ليگ به وئي پي پي به وئي. اسين ملا وري به اسٽيج تي حلوا کايو. گهٽ گهوڙو هي ڀت جي ديڳيون اسان جي صدقي لٿيون آهن، آئون دعا گهران ته وري کائي. Get out چل منهنجا سائين، جنهن قرآن سان ڦٽائيندو ويو، جي چاهيو ٿا ته دنيا ۾ عزت ملي، دنيا ۾ رهون، سدا رهون، خوش رهون، سلامت رهون، قبر ۾ عزت ملي، آخرت ۾ عزت ملي، قسم خدا جو مولانا عبدالله چانڊيو چئي ويو هو ته ياري قرآن سان رک ته ڏي توکي دلداري. زنده موضوع ۽ موضوع ان کي چئبو آهي جو ان جو مثل نه ٺهي. هاڻي اها ڳالهه سمجهان دعا دعا آئون ٿڪي پيو آهيان مان ڳالهائيندو ڪونه آهيان سائين تي پيو ڪم هلي. اڇا ڪا به شيء ٺهندي آهي ته ان لاء ٽي شيون کپن. پهرين نمبر جي ڳالهه مادو، نمبر 2 مقصد، نمبر 3 ڊزائين۔ واڍي کي وٺي اچو، چئو ڪرسي ٺاهڻي آ. واڍو توهان کي ڇا چوندو؟ ڪاٺيون آهن؟ ڪاٺ آهي؟ ها ڪاٺ آهي. اهو مادو آهي جنهن مان ڪرسي ٿي ٺهي. پوء وري واڍو توهان کان پڇندو ڪهڙي ڪرسي ٺاهيان؟ ڪرسين جا هزارين نمونا آهن. پوء وري واڍي جي اڳيان کڻي هيء ڪرسي رکبي سيمپل خاطر، ههڙي ڪرسي ٺاهي ههڙي. ڪاٺ کپي، سيمپل کپي. نمبر 3، ڪرسي ڇا لاء ٿو ٺاهرائين، مقصد ڪهڙو آهي؟ مولوي عيسيٰ ايندو، ويهي وري وعظ ڪندو، گهر ۾ رکندس، ٻار ٻچو چڙهي ويهندو. مقصد مادو، سيمپل، مقصد. هاڻي الله جي قرآن ۾ ڇا ٿو چوي ته قرآن جهڙو قرآن ٺاهي ڏيکاريو، قرآن جهڙو قرآن ٺاهي ڏيکاريو. الله سائين کان اسين پڇون ته هي قرآن ڇا مان ٺهندو؟ قرآن ڇا مان ٺهيو آهي؟ 30 سيپارا قرآن جا آهن، ڇا مان ٺهيا آهن؟ قرآن جو مادو ڇا آهي؟ قرآن جو مادو 26 اکر آهن. الف، با، تا، ثا، جيم، ها، خا. ٽوٽل قرآن 26 اکرن مان ٺهيو آهي. ٻڌي ڇڏيو. هاڻي اهي 26 اکر توکي ٿا ڏيون. الله هي مادو آهي قرآن جو. اهي 26 اکر تنهنجي اڳيان ٿا رکون. مادو مليو توکي؟ ها ادا مادو مليو. هاڻي نمبر 2 سيمپل 30 ئي سيپارا لکيل قرآن تنهنجي اڳيان ٿا رکون. هي سيمپل آ. هي ڊزائين آ. ههڙو قرآن کپي. هي مادو آهي. ههڙو قرآن کپي. سيمپل توکي ڏيون ٿا. مادو توکي ڏيون ٿا. مقصد ته تون خدا جي چئلينج کي رد ڪري ڏيکار. هاڻي دنيا جا سائنسدان، فلاسفر، لکيل پڙهيل ماڻهو سڄي دنيا جا گڏ ڪري چئو زور ڏيو هي توهان جي اڳيان مادو ٿا رکون. هن قرآن جهڙو قرآن ٺاهي ڏيکاريو. ڪرسي جهڙي ڪرسي ٺهي ويندي. پلنگ جهڙو پلنگ ٺهي ويندو، ٽوپي جهڙي ٽوپي ٺهي ويندي، کٽ جهڙي کٽ ٺهي ويندي، بيتن جهڙو بيت ٺهي ويندو. قرآن جهڙو قرآن ڪونه ٺهندو. شعرن جهڙا شعر ٺهي ويندا. شاهه عبدالڪريم بلڙي واري بيت چيو، اٿ ته آريء ڄام جا ميا شال مرن. سسئي ٿي چوي، اٺ ته آريء ڄام جا ميا شال مرن. ميا معنيٰ اٺ، ان ميو به ان اٺ کي چئبو آهي جيڪو مستي ڪندو آهي سياري ۾، ان کي چئبو آهي ميو. چوي ٿو ميا سڀ مرن، اٺن کي پٽ ٿو ڏي. اٺ ته آريء ڄام جا ميا شال مرن. پوء گر لڳي گورن کي، سي راهه منجهه رلن. پوء مهيري ڪل مرن، جن پنهل نيو هو پاڻ سان. شاهه عبدالڪريم بلڙي واري اهو ڪلام چيو. شاهه عبداللطيف ڀٽائي وري پويان چيو، نه ائين نه، هيئن ٿيندو. ڪيئن؟ اٺ ته آريء ڄام جا، ميا شال مچن. هن چيو ته ميا شال مرن، هي چوي ٿو ميا شال مچن. گر م لڳي گورن کي، گر نه لڳي گورن کي، سي راهه منجهه رچن. هو سسئي پنهون نه ڇڪي ويو. هي ڀٽائي رسول جي صحابه ڏاڍو ڳالهه کي ڇڪي، اٺ ته آريء ڄام جا، ميا شال مچن، پوء گر نه لڳي گورن کي، سي راهه منجهه رچن، پوء مهيري ڪل بچن، بچي پون، پوء مهيري ڪل بچن، جن پنهل پيادو نه ڇڏيو، جنهن محمد مصطفيٰ کي ڪلهي تي کڻي غار تي پهچايو.